مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الفيديو الجديد، نزولا عند طلب العديد من المشاهدين الذين طلبوا مني أن أقوم بدمج دروس عديدة، مثلا لا فراز سامبل et la phrase complexe، وأيضا les articles indéfinis و les articles définis، أي الجمل البسيطة، درس الجمل البسيطة ودرس الجمل المركبة، وأيضا درس الأدوات المعرفة والأدوات الغير معرفة. وبذلك فقد حضرت لكم هذا الفيديو، وأطلب منكم فقط الضغط على اشتراك أسفل الفيديو. لمن لازال لم يشترك في القناة فليضغط على اشتراك، وأيضا شاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك، شاركوا الفيديو مع أصدقائكم عبر الواتساب لكي تعم الفائدة. وسأبدأ بالدرس الأول إن شاء الله، وبعد ذلك الدرس الثاني والثالث. وشكرا لكم، وسأبدأ الدرس على بركة الله. لا فراز سامبل ولا فراز كومبلكس. لا فراز سامبل وهي الجملة البسيطة، ولا فراز كومبلكس الجملة المركبة. وسأقوم بإعطائكم العديد من الأمثلة على شكل جمل باللغة الفرنسية، وأيضا سأقوم بترجمة هذه الجمل إلى اللغة العربية. أولا، une phrase simple ne comporte qu'un seul verbe conjugué et donc un sujet. Une phrase simple أي الجملة البسيطة. ne comporte أي يعني لا تتوفر. ne comporte pas أو ne comporte qu'un seul لا تتوفر إلا على verbe فعل conjugué أي مصرف، فعل واحد مصرف، فعل واحد فقط مصرف، فعل واحد فقط مصرف، تعني donc إذن un sujet فاعل واحد أو موضوع واحد. Une phrase simple ne comporte qu'un seul verbe conjugué et donc un sujet. الجملة البسيطة لا تتوفر إلا على فعل واحد فقط مصرف، وإذن فاعل واحد أي الفاعل واحد. سأعطيكم مثال وسأشرح على هذا المثال. Exemple Marie range sa chambre. هنا X تعني exemple، هي l'abréviation de exemple. Marie range sa chambre. Range هو le verbe ranger au présent. Marie هي Maria، مثال Maria range ترتب sa chambre غرفتها. Marie هي مريم، ولكن هنا استعملت Maria range ترتب sa chambre غرفتها. Marie range sa chambre. أعيد معي الجملة لكي تستطيعوا نطق الجمل أيضا. Marie range sa chambre. Marie ترتب غرفتها. سأمر الآن إلى المثال الثاني. Nous regardons les infos. نشاهد nous regardons هو le verbe regarder au présent les infos الأخبار. Nous regardons les infos. نشاهد الأخبار. Je passe maintenant à la phrase suivante أو إلى المثال التالي. J'allume mon ordinateur chaque matin. J'allume mon ordinateur chaque matin. الفعل الوحيد هنا هو allumer au présent هو allume أي j'allume أشعل
mon ordinateur جهاز الكمبيوتر chaque matin كل صباح. j'allume mon ordinateur chaque matin أشعل جهاز الكمبيوتر كل صباح. سأمر المثال التالي. papa a acheté un nouveau portable. papa a acheté un nouveau portable. أبي اشترى كمبيوتر محمول جديد. papa a acheté يعني le verbe acheter au passé composé. papa a acheté un nouveau portable. papa أبي a acheté اشترى un nouveau portable. nouveau جديد portable يعني كمبيوتر محمول. سأمر إلى المثال الأخير في les phrases simples. j'aime beaucoup les chansons classiques. j'aime beaucoup les chansons classiques. j'aime le verbe aimer au présent هو أنا أحب. beaucoup كثيرا les chansons الأغاني classiques الكلاسيكية. j'aime beaucoup les chansons classiques. أنا أحب كثيرا الأغاني الكلاسيكية. سأمر الآن إلى une phrase complexe comporte au minimum deux verbes. une phrase complexe comporte au minimum deux verbes. une phrase complexe الجملة المركبة comporte تتوفر au minimum أي على الأقل deux verbes على فعلين أي على فعلين au minimum على الأقل au minimum على الأقل. une phrase complexe comporte au minimum deux verbes. الجملة المركبة توفر على فعلين على الأقل. par exemple أو exemple je m'assis et mange mon goûter. je m'assis et mange mon goûter. مثال exemple ومثال je m'assis وأجلس et mange وأكل mon goûter وجبة خفيفة. هذا يدل أن la phrase complexe تتوفر على فعلين أو أكثر. هنا الفعل assis الفعل assez ومانج يعني manger le verbe manger. جلس وأكل. je passe à la phrase suivante أو إلى المثال التالي. je suis allé chez mon ami et j'ai passé la nuit chez elle. je suis allé chez mon ami et j'ai passé la nuit chez elle. je suis allé ذهبت وهو le verbe aller au passé composé. chez mon ami إلى منزل صديقي et j'ai passé la nuit وقضيت صديقتي عفوا وقضيت الليلة عندها. صديقتي هنا عفوا mon ami avec eux تعني صديقتي و mon ami sans eux إذا حذفنا eux صديقي. je suis allé chez mon ami et j'ai passé la nuit chez elle. ذهبت إلى منزل صديقتي وقضيت الليلة عندها. maman المثال الثالث maman prépare le plat que j'aime. maman prépare le plat que j'aime أو maman prépare le plat que j'aime. عندما نريد أن نتكلم مثلا باللغة الفرنسية نقول maman prépare le plat que j'aime. نقول maman prépare le plat que j'aime. maman prépare le plat que j'aime أي أمي prépare تعد le plat الطبق que j'aime الذي أحب. أطلب من كل فتاة
أو امرأة تشاهد هذا الفيديو أن تقول لنا ما هو نوع الطبق التي تحضره اليوم. وشكرا لكم على تعليقاتكم. Maman prépare le plat que j'aime. أنتم أيضا اكتبوا باللغة الفرنسية ما هو نوع الطبق الذي تحضرونه. Mon cousin risque de grossir car il mange beaucoup trop de chocolat. Trop de chocolat. Mon cousin risque de grossir car il mange beaucoup de chocolat. Il mange trop de chocolat. Mon cousin ابن عمي risque أي هناك خطر ولكن هنا أقول قد يصبح سمينا car لأنه il mange beaucoup يأكل beaucoup trop de chocolat يأكل الشوكولاتة كثيرا. قلنا سمينا أو سمينا. Mon cousin risque de grossir car il mange beaucoup de trop de chocolat. ابن عمي قد يصبح سمينا لأنه يأكل الشوكولاتة كثيرا. لاحظتم مشاهدينا الكرام أن في la phrase complexe أو une phrase complexe نستعمل فعلين وفي la phrase simple نستعمل فعل واحد. Une phrase simple ne comporte qu'un seul verbe conjugué et donc un sujet. فقط اربطوا أن une phrase simple يكون فيها فعل مصرف ولا phrase complexe تتوفر على فعلين أو أكثر هذا هو الفرق بين la phrase simple ولا phrase complexe بكل بساطة. l'article définit أي le ولا وال apostrophe ولي. l'article définit هو الأدوات المعرفة أو الأداة المعرفة. les articles définis الأدوات المعرفة والارتيكل définit الأداة المعرفة أي le la ال apostrophe ولي. وفي هذا الدرس سأعطيكم أمثلة عديدة وأيضا سأشرح لكم تمرين exercice. سأقوم بتمرين وسأشرحه لكم. في هذا الدرس سيكون بسيط جدا وستكون الجمل التي سأستعملها في هذا الدرس بسيطة جدا. قبل أن أبدأ بإعطاء الأمثلة سأشرح لكم القاعدة. سأعطيكم القاعدة. l'article défini il sert à introduire un nom ou groupe nominal. il sert à introduire un nom ou groupe nominal. il sert هو يساعد على introduire تعريف un nom اسم ou groupe nominal أو مجموعة من الأسماء. أي يساعدنا على تعريف مجموعة من الأسماء. مثلا إذا قلنا لا طابل فهي معروفة الطاولة. مثلا إذا قلنا une table غير معروفة طاولة غير معروفة. أي طاولة من بين الطاولات من بين عديد من الطاولات. ولكن عندما نقول لا طابل فالطاولة معروفة أي التي أملك مثلا أو التي هي هناك أو ما إلى غير ذلك. وبالأمثلة ستعرفون. سأضع الأمثلة لكي يظهر لكم الشرح أكثر. مثلا إذا قلنا la table est dans la cuisine أي الطاولة معروفة ويمكن أن تجدها داخل la cuisine. الطاولة la table الطاولة. عندما المعرفة في اللغة العربية نعرف الطاولة إذا قلنا طاولة غير معروفة أي من الطاولات تتكلم عنها. وإذا قلت الطاولة التي كنت أجلس عليها أو الطاولة التي هي أمامك أو الطاولة التي هي في المطبخ. هنا la table est dans la cuisine. la table الطاولة هي
dans في la cuisine المطبخ. La table est dans la cuisine. الطاولة هي في المطبخ. J'aime le poisson rouge. أنا أحب السمكة الحمراء. J'aime le poisson rouge. للإشارة فقط مشاهدينا الكرام لا تستعمل للمؤنث الفيمينا. فيمينا تستعمل للمؤنث ولو تستعمل للمذكر le masculin للمذكر. J'aime le poisson rouge. أنا أحب السمكة الحمراء. ولا نقول أنا أحب سمكة حمراء. أي سمكة عندما تكون غير معرفة فإن أي سمكة عندما نقول j'aime un poisson rouge أحب سمكة حمراء. وعندما نقول j'aime le poisson rouge فإنني أحب السمكة الحمراء. Je vais à l'école. أذهب إلى المدرسة. Je vais, le verbe aller au présent, à l'école. L'école. À l'école. هنا نستعمل الأبوستروف للمذكر أو المؤنث عندما يكون مسبوقا ب لفويل أو أش الغير المنطوقة أو أش الغير المنطوقة. مثلا E U I Y A وأش الغير المنطوقة قلنا U I E A Y وأش الغير المنطوقة نستعمل الأبوستروف. l'homme. l'homme أي الرجل مسبوقة بأش إذا كان نستعمل الأبوستروف. Je vais à l'école. أذهب إلى المدرسة. Les papiers de mon ami. Les papiers de mon ami. Les papiers أوراق وهي في المعنى الصحيح الأوراق. de mon ami صديقي. إذا قلنا les papiers الأوراق وإذا قلنا les papiers de mon ami أوراق صديقي. الآن سأمر إلى l'exercice. Exercice, choisissez l'article défini approprié. Choisissez, exercice, choisissez l'article défini approprié. Choisissez يعني اختر. l'article الأداة défini المعرفة approprié المناسبة. المناسبة. choisissez l'article défini approprié. اختر الأداة المعرفة المناسبة. سأعطيكم المثال الأول. j'aime 3 نقاط T. هل سنضع le أم لا أم لي أم الأبوستروف؟ لديكم مهلة للتفكير بينما أترجم هذه الجملة. j'aime أحب تي الشاي. هذه الجمل كل جملة بنقطتين. في الأخير اكتب في التعليق هل أجبت على 5 أسئلة أم سؤال واحد. حاول أن تكتب النقطة التي حصلت عليها فكل سؤال بنقطة. j'aime هنا le thé. j'aime le thé لأن التي مذكر. j'aime le thé أحب الشاي. سأمر إلى الجملة الثانية. j'adore pomme. أحب التفاح. j'adore أحب أو أود. pomme هنا ستجدون اس في الأخير.
التي تدل على الجمع. إذن les pommes. إذن les pommes. j'adore les pommes. أحب التفاح. سأمر إلى الجملة التالية. j'aime beaucoup 3 نقاط شوكولا. j'aime beaucoup chocolat. أنا أحب كثيرا الشوكولاتة. أنا أحب كثيرا الشوكولاتة. شوكولاتة مذكر، لذلك سنستعمل le. j'aime beaucoup le chocolat. أنا أحب كثيرا الشوكولاتة. je préfère boire eau minérale. لاحظوا هنا أن eau مسبوقة ب e. je préfère boire 3 نقاط eau minérale. أنا أفضل je préfère أنا أفضل boire شرب eau minérale المياه المعدنية. هنا قلنا eau الماء eau minérale المعدنية eau مسبوقة ب e. إذن سنستعمل l'apostrophe. je préfère boire l'eau minérale. أنا أفضل شرب المياه المعدنية. الآن سأمر إلى j'aime beaucoup 3 نقاط salade. j'aime beaucoup salade. j'aime أنا أحب beaucoup كثيرا. أنا أحب كثيرا salade السلطة. j'aime beaucoup salade. أنا أحب كثيرا السلطة. هنا salade مؤنث، لذلك سنستعمل لا. salade féminin، إذن سنستعمل لا. j'aime beaucoup la salade. أنا أحب كثيرا السلطة. إن كنتم أجبتم على الأسئلة كاملة فاكتبوا 10/10، وإن كنتم أجبتم على 4 فاكتبوا 8/10، وما إلى غير ذلك. كل سؤال بنقطتين. l'article indéfini une des. الأداة الغير المعرفة، أي نستعمل و une و des عندما يكون اسم شخص أو شيء غير معرف مسبقا. سأعطيكم القاعدة وبعد ذلك سأقوم بوضع جمل على شكل أمثلة. l'article indéfini est employé devant une personne ou une chose qui n'est pas encore identifiée. L'article indéfini est employé devant une personne ou une chose qui n'est pas encore identifiée. l'article indéfini هي الأداة الغير معرفة est employé أي تستخدم أو يتم استخدامها devant أمام une personne شخص أو اسم شخص ou une chose أي اسم شيء أو شيء qui n'est pas encore identifié لم يتم تعريفه بعد. سأكتب الترجمة. يتم استخدام الأداة الغير المعرفة أمام شخص أو شيء لم يتم تعريفه بعد. يتم استخدام الأداة الغير المعرفة أمام شخص أو شيء لم يتم تعريفه بعد. سأعطيكم أمثلة وسأقوم بعد ذلك بالشرح. Exemple: j'entends un chien qui aboie. J'entends un chien qui aboie. هنا on ne sait pas lequel. أي لا نعرف الكلب. un chien. مثلا
j'entends أسمع un chien كلبا qui aboie ينبح كلبا وليس الكلب يعني un عكس le chien نعرف الكلب من هو و un chien لا نعرف الكلب من هو الكلب الذي ينبح أسمع كلبا ينبح كلبا يعني لا أعرف من هو الكلب الذي ينبح وإذا قلت لك j'entends le chien aboie أسمع الكلب ينبح أي الكلب أعرف الكلب الذي ينبح وكذلك ومثال بالنسبة ل une و des un و une و des عكس le ولا ولي وعكس تماما le ولا ولي نستعملهم عندما يكون الشخص أو الشيء معروف و une و un و une و des نستعملهم عندما يكون الشخص أو الشيء غير معروف. سأمر الآن إلى المثال الثاني. شادي désire un café. شادي désire un café. شادي désire يريد أو يرغب un café قهوة ولم نقل القهوة عندما نضيف ال فهي أداة تعريف تعرف القهوة أي نعرف بالضبط ما هي القهوة ان كافي يعني لا نعرف ما نوع هذه القهوة. شادي يريد قهوة أي لا نعرف ما هو نوع القهوة لأن استعملنا ولم نستعمل لو كافي هي شادي يريد القهوة يعني القهوة بذاتها معروفة. شادي ديزير ان كافي شادي يريد قهوة يعني لا نستعمل سأعطيكم أمثلة أخرى. moi je vais prendre un thé citron. أنا سأخذ أو المعنى الأصح سأشرب سأضع بين قوسين سأشرب un thé شاي citron بالليمون. أنا سأشرب الشاي بالليمون ليس الشاي. أنا سأشرب الشاي بالليمون لأن استعملنا لو تي سيترون الشاي بالليمون ان تي سيترون شاي بالليمون يعني غير معروف. moi أنا je vais prendre سأخذ أو سأشرب un thé citron شاي بالليمون. كريم désire une limonade أي كريم désire يرغب une limonade في مشروب غازي. كريم désire une limonade كريم يرغب في مشروب غازي يعني ليس المشروب الغازي يرغب في المشروب الغازي يرغب في مشروب غازي أي غير معروف. nous allons manger des croissants. سوف نأكل. nous allons manger سوف نأكل des croissants أي حلوى. حلوى. دي تستعمل في الجمع. ان تستعمل في المذكر وإن تستعمل للمؤنث ودي تستعمل للجمع بين المذكر والمؤنث. nous allons manger des croissants سوف نأكل حلوى وليس الحلوى. إذا قلنا nous allons manger les croissants أي الحلوى وهي معروفة. Nada va prendre des frites. Nada va prendre des frites. Nada va prendre سوف تأخذ des frites أي بطاطس مقلية.
Nada va prendre des frites. Nada سوف تأخذ بطاطس مقلية. Des frites بطاطس وليس البطاطس غير معرفة. ليست البطاطس بطاطس لأن استعملنا دي. وإذا استعملنا لي فريت فإن نقول البطاطس المقلية. Nada va prendre une salade. Nada va prendre une salade. Nada سوف تأخذ سلطة. Nada سوف تأخذ سلطة. Nada va prendre une salade. Nada سوف تأخذ سلطة أو سوف تأكل سلطة. سأعيد الدرس من الأول لكي نقف على القاعدة. قلنا l'article indéfini un, une, des وهو عكس le, la, les. الأدوات الغير معرفة. L'article indéfini est employé devant une personne ou une chose qui n'est pas encore identifiée. يتم استخدام الأداة الغير معرفة أمام شخص أو شيء لم يتم تعريفه بعد. Exemple, j'entends un chien qui aboie. On ne sait pas lequel. أسمع كلبا ينبح. يعني on ne sait pas lequel. لا نعرف من هو الكلب الذي ينبح. Un chien. وإذا قلنا j'entends le chien qui aboie. Le مكان un. Le chien qui aboie. أي أسمع الكلب ينبح أي أعرف الكلب. شادي désire un café. شادي يريد قهوة. Moi je vais prendre un thé citron. أنا سأخذ أو سأشرب شاي بالليمون. كريم désire une limonade. كريم يرغب في مشروب غازي. Nous allons manger des croissants. سوف نأكل الحلوى. Nada va prendre des frites. Nada سوف تأخذ بطاطس مقلية. Nada va prendre une salade. Nada سوف تأكل. مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة تعجب في على الفيديو أو الضغط على لا لونغ فرونسيز موجود تحت القناة لا لونغ فرونسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدين الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى، وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه، وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.